الله تعالى سن كبري يجسنا دلا سندر بساوي أشوف لذة مسلمان سويس يكبري يشوف الله بكي شو أكبر نماز مزيد شروع كرا قد بدن الله أكبر بون بساو الله أكبر واپس كساو الله أكبر باق براو الله أكبر يا الله أكبر جسي هشناون كي قائنات سندر كبري كم سس بس الله إيمان شو مسلمان بنية دي مضبوط كر يلتي يا الله أكبر دلا سندر پنج پاتي گسينا اسا مضبوط امك معنى گو كي يا باقي قائنات يشا لكت يلي قائنات لكت چا امك مشكلات اصلا امك خط لكت امتحان اصلا امك خط لكت تقول ما كان يسبيت يقين الله أكبر أكبر الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار قال الله تعالى في القرآن المجيد والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم يا أيها الذين آمنوا اذكروا نعمة الله عليكم إذ جاءتكم جنود فأرسلنا عليهم ريحا وجنودا لم تروها وكان الله بما تعملون بصيرا إذ جاءوكم من فوقكم ومن أسفل منكم وإذ زاغت الأبصار وبلغت القلوب الحناجر وتظنون بالله ظنونا هنالك ابتلي المؤمنون وزلزلوا زلزالا شديدا وإذ يقول المنافقون والذين في قلوبهم مرض ما وعدنا الله ورسوله إلا غرورا تمام حمد و تعریف شکر و سپاس تمس خالق کائنات اسکن یم از بی اکفریت مجلس فهم قران کس درس سندر یت مبارک گھر سندر جمع گسنو توفیق عطا فرمو اللہ تعالی سے بارگاہ اندر سے دست بدعا پردگار یہ مجلس سے چانی رضا خاطر آمد منعقد کرنا چانی کتاب اندی فهم خاطر آمد آراست کرنا اسی اتن جمع پردگار یہ ہوئی سوال ہے اسی سون یہ سات زندگی اندی مسجد شریف اندر فهم قرآن خاطر گزران چھے پردگار اس کر جی پن کتابی ہوں صحیح فهم نصیب اور فهم سوچت کر جی عمل ہوں توفیق تیعتا
سون زیری بحث سوره مبارک چو سوچو سورة الاحزاب سورة الاحزاب کے مختلف مضامینن پر قرش گفتگو اور اس منجن اسی زیری بحث نقد چو سوچو بنیادی طور احزاب کہ امسات قبیل بنو نذیرن تمام مشرکین مکہ حتی کی باقی یہود مختلف قبائل جمع کر امی موجوباً یسی غریب وادن ہند مسئلہ تمن اس کی اسلام چو بنیادی طور دو خود بروٹ پکار جنگ بدرس اندر تی کر آزمائش مسلمان سند وجود حکم اس ختم کرت کی جنگ احد اندر کر اخ بیا اخ ایکشن اخ مگر اس حکم اسلام ختم کرت کی اسے ام ساتھ گئیم سوری قبائل عرب چاہے دین کنسی مشرکوس یا اہلی کتابوس ان گئی سوری جمع اسلام ناو مٹاونے خاطر اور یہ سائے سے زیر بحث آئے کریم جو اللہ تعالیٰ فرمان یا ایوہ الذین آمنوا اذکروا نعمت اللہ علیکم اے ایمان والو اللہ تعالیٰ سنس نعمت کو ہی بیاد اِذْ جَاءَتْكُمْ جُنُودٌ فَأَرْسَلْنَا عَلَيْهِمْ رِيحًا وَجَنُودًا لَمْ تَرَوْهَا یعنی تو ہی گیراو کرو لش کرو مختلف اطراف و تٹائی مختلف دین انہیں تو مختلف قبائل انہیں سلقش فوج اور ایمپس سب تہی پیٹ حمل آور فَأَرْسَلْنَا عَلَيْهِمْ رِيحًا وَجَنُودًا لَمْ تَرَوْهَا ایسے سا کور تمن پیٹ گوبی حمل ہوا سے تیز ہوا سے بے سوز ایسے تونجے مدد نصرت خاطر صفو جسنو تای نظری تیو سیوان کے یہ نقد کر میں اترے درس اندر پچھنے ذکر کے بنیادی طور پر بس ظاہر قرآن مجید یہ میں جنگ اسباب گوڑ ذکر کر وجوہات کیا گئی پت کیا کر منافقوں پت کیا گو آخر مگر قرآن مجید اسے بنیادی طور اسلوب رود مچو سچو بنیادی سوچن تاریخ کی ہے تو اس بنانے سے ہسٹری بیان کر ہسٹری بیان کرنا سے کہلے یہاں طریق محل وقوع جنگ کی مقاصد جنگ کی اسباب پت کت پڑ گو جنگ پت کت پڑ گو ختم پت کیا درائی جنگ کی نتائج لیکن چونکہ قرآن مجید اسی اس بنیادی تاریخ ذکر کرنے کا مقصد چھو سوچ عبرت سوچو ایمان اجاگر کرنے سو بنیادی مقصد چھو تربیت کا مقصد صبح سے یہ تنتے تو واضح کہ قرآن مجید چھو بنان اذکرو نعمت اللہ اسباب کیا ایس مگر تو چھو انجام چھو قرآن مجید چھو گوڑے والے انجام ہی بنان اذکرو نعمت اللہ سو نعمت کریو تو یاد انسان تو گیراو آو کرنا اذکرو تو پنن مدد یہ نقط جو پرست وقت مسلمان زیر نظر تھاون اور یہ چیز جو قرآن مجید اس اندر قصر سان لبنی جوان مسلمان کا اس نے خالی تاریخ تو ہسٹری پرن وول بنن کیا اصل اس عبرت سبق جو انسان کو سوئی حاصل کرن مسلمان کو سو دشن خوفر یہ سنس ماحول سنس معاشر اس اندر مختلف طریقہ ویس قباحت فہلان چھے یہ کو سی انسان خالی سٹیڈیو تو کرن کیا بلکہ یہ تھی کو سوچن کہ یہ من حالات ان اثرات کیا چھے مینز گرس پر عموماً چھو مسلمان تاریخ اس پرت لمحس پیٹن تبصر کران بہتر تجزیہ کران
خبر دیمان لیکن اصل مقصود اس سوچو عموما مسلمان اس مفقود اور یہ چھتے قرآن مجید اس اندر واضح مقامات اندر رب چھو گوڑ تذکرہ تربیتی کران چون ایمان یہ سن اجاگر کرو اذکرو نعمت اللہ اسباب نہ اسے مسلمان یم سات معاش اس اندر حالات آسو چھان تمن پہ گچے نظر کریں امی موجوب نہ بکر گھر اس اندر تبصر سوشل میڈیا چھو بکر پن تجزیہ پیش سوشل میڈیا چھو عام بون خبر مینی خبر گچے لیٹسٹ آس بلکہ اصل چیز دوس انسان یمو حادثات او تل عبرت سے سن ماس اس اندر عام بچن اگر نبر کن حادثہ گچ حادثہ چھ زندگی من سنت اللہ یہ کہ گچت ممکن چھ اس کڑا موبائل اس تھا لائیو یہ لگت اور یہ چھ گسان تی ونت فلان جا چھ حادثہ یہ چھ لائیو ہاوان کیت کہ میں چھ موبائل بہاو دنیا سے حادثہ ان ساتھ گسان کیا چھ لوکن زندن ذہنن اندر چھ یہ کتھ پتہ کہ ماشاءاللہ ایم کتا لائیو خبر ونس سر شنگ تھور یوز بیدار لیکن یہ سی حادثہ شکار گسان چھ ایم سوس ممکن اچن تریش درام تراونی ضرورت سو چھ مفقود اے انسانات حادثہ نش اگر چھ کھڑا اوس چون فریز کیا اوس بنا یہ چھ ذہن سی مس امی سا ضرورت ہی گئی ساری جلدی جلدی وطن ممکن یو سستال واتنا من آپ کن چون خیال ہے اس لیے قرآن مجید چھو عموما یت چیز اس پر زور دیوان کی یلی اس کا واقع بیان کرو چانی خدر گئی ستمز عبرت آس اللہ تعالیٰ فرماوان اذ جاؤکم من فوقکم ومن اسفل منکم یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ لی تو یہ دشمنانی اسلام پرتر سے ہم ساتھ تمہوں مدینہ سے گیراو مدینہ سے آئے پیٹی میں سائیڈی تھی اور بھنی میں سائیڈی تھی بعض مفسرین چلے اخان من فوقکم یہ مسا آئے مدینہ سے ہی طرف تم آس تم قبائل یہ مشرق کی طرف مدینہ سے اندر حملہ آور گئے یہ من اندر اسد غطفان قبائل اس ومن اسفل منکم یہ بنی میں سائد مغرب کی طرف مدینہ سے پیٹن حملہ آور گئے تم آس قریش کنانا اسے زی تفسیر کرو کہ من فوقکم ومن اسفل منکم اڑی قبائل آئے مشرق کی طرف اڑی آئے مغرب کی طرف یا بیاک تفسیر ہے کیوں کریت کہ پرت طرف قرآت آئے دشمنوں گیراو اللہ تعالیٰ فرمائے وَإِزَاغَتِ الْأَبْصَارُ وَبَلَغَتِ الْقُلُوبُ الْحَنَاجَرُ تہ گو چشمن امہ سات گاش جگر وتو ہٹن پٹ وتظنون باللہ ظنونا یہ نقط تجوش ہوتا اللہ تعالیٰ فرمان وتظنون باللہ الظنونا ام ساتو گیرا پرت طرف گو تہی کریو مختلف مختلف وہم و گمان ذات پاک اس متعلق یا سبحان اللہ کم اس متعلق اللہ یہ چھو قرآن مجید کہتے ہیں مقامات مندر یہ علمی مون کے یہ گو سمت ظنون باللہ ظنون آسون بس نون علب گو سنا آسون ہے جن کے بعض مفسرین اتبا لیکان چو یاسا چو فواصل آیات انہی ذریعہ آیت آمز کرنا تکیز یہ تمام آیات چو عموماً الف سید ختم گا چاہن اکن تیاو مگر میں بون کہ آیت نمبر دہا سندر چو یہ حجی سبیل تاکن چو الف اسے یہ نقط چو قویل نظری یوان کے تکیز یہ فواصل آیات انہی ذریعہ آیت چو آمز کرنا این موجود چو الف
بلکہ قول چھو یہای بہتر یہ مفسرین چھ لیخان کی یس یہ گمانس ظنونس الف تراؤنس چھ آمد یاسا چھو دلالت کران یمن قرآن مجید ایڈرس کران چھو یمن گئی مختلف گمان اکوی گمانا گونے یہ قصرت گمانس پر چھو یہ دلالت کران ظنونہ وانا اسی آسی قصرت گمان کیا چھو اس مورد اگمان شو اس اہل ایمان از گس اہل ایمان کری گمان کی اس متعلق اگر تکیازی بنیادی قرآنی مجید چاہتے ہیں اہل ایمان نہیں مانا لیکن اگر اس وانا کی اہل ایمان اندو گمان تیل چھو یہ آتما صحاب صحاب ایمان رضوان اللہ علیہ کیا قرآن مجید جی عبارت چکل ونان کی صحابن تیگو رب اس متعلق گمان اگر سنود گمان کیا سی کیا جیسی گمان چھو گمان چھن حقیقت آسان گمان چھو عمومن ونان کی محسا گو گمان دلس گمان چھو ونان یا سی ممکن صحیح تی یا سی یلی قرآن مجید بنیادی طور خطاب اہل ایمان کران چھو تیلی چھن یہ گمان گمان کس معنی اس مز کیا تیمن مگز گمان تیمن ایسے کین بیاک یا جماعت مدینہ اس میں اہل اسلام سوچ اس تیم اس منافقین تیم تی حقن آئے کریم اس اندر شامل گشت تی کہا جی بنیادی طور اس تیم کلمہ پرن بل منافقن ہے کہ ایسی گمان منافقن ہے کہ ایسی گمان گمان کیا ایسی قرآن مجید کی مضبوط آیات پرو تمیق معنی نیری کی یہ مدینہ کی منافقین اسم چھ مسلمان سوچ تمن کی اسم چھ زکسم کس قسم زکسم عام عبارتس من سمجھو اخ قسم اس دماغ دپان کی ہے وچھا وسا فیوچر کو ہندرو اس تو سمجھن اچھ ٹھیک اچھ ہور کی تے یور تے اس سے فیوچر یمن مستقبل یہندی آج سن نہیں اس پتہ پتہ من اس گو جنرل منافق جو پرت کو سوسائٹی مزا سا یعنی ہپور دی کات یا پور دی کات پتہ دپان یمن مستقبل اس من یمن زینن اس اس پتہ کی من اس گو ایم چھ منافقنی سو اکثر جماعت آسان ایم چھ فیوچر آسان بچھان طاقت اسمز آسان بیاخ چھ منافقنی سو جماعت تیما اسن یتو یوتی فیوچر کوند آسی نا تیما اس دبا ٹھیک چھ بچھان تی کیا بانی بچھے مگر اس پیز کوشش کریم اسلام ختم کر بچھ و تیم گئی ایک تو منافق یہ کرو اس انشاءاللہ بچھے ذکر منافق کس قسم ہے دوائی قسم آخ منافق اس اس مستقبل کس تلاش اس اندر ایکٹیو اس میں مگر بیاق منافق اس سچو سچا مستقبل کیا گئی تو کیا جی جنگ بدر جنگ احد اس تمن گمان سی مستراوان خبرہ چھن کیا یہ دن مگر اسی پاس کوشش کر رہے اسی پاس ایکٹیو بنن پنت کن طریق اسلام وجود ختم کر رہے تو کیا ایکٹیو منافق یہ نکتہ وہ سمجھ اینک معنی گو کہ گمان چھے مختلف اہ گمان چھے سکرے سر کی چھے اہم نقطة قرآن مجید اس اندر کت پوٹ حقب اس ونیت کہ مسلمان انگو رب اس متعلق گمان گمان کیا چھا سن گمان چھن حقیقت آسن گمان ایک پاگا غلط کی ویسیت اور یہ کہ صحیح کی ویسیت مگر قرآن مجید کی آئے کریم چھو خطاب اہل ایمانی اذکرو نعمت اللہ اسے یہ لیے الف اشوانان اسے قصد گمان اس پر دلالت کرن یلا اکو چیز روزی اس عام منافق اس سکیا اس اسلام اس متعلق سوچا ہے اس اکٹیو منافق اس سکیا اس اسلام اس متعلق گمان کرن مگر اہل ایمان اس کیا گمان کرنے ضرورت امیس کیا گا چاہ سن امیس گا چاہ سن یقین یہ گا سن گمان کرن والا سن اوائی چھ بعض مفسرین لیخان اور قرآن مجید اس اندر یتن تی لفظ گمان ظن چھامت چھ اہم علمی نکتے طالب علم اللہ کی اور انشاءاللہ سائد نیواتی کات وہ
مفسرين شليخان قرآن مجيد أني يتنت اللفظ يقما ضم استعمال قرآن سوشي يكين اسمان اسمان مگر واریہن آیات کریمن نشنی صحیح گسانی قول ثابت یہ ناممکن امام زرکشی رحمت اللہ علیہ چھو لیکھان کی قرآن مجید اس اندر سچو دون قسم کن مزامین نظر تغیت اسی سمجھان کی قرآن مجید چھو دون قرم یقین قسمانی سمجھ استعمال كتا جاي دون مقام اخبر ما من حيث وجد الظن محمودا مصابا عليه فهو اليقين يم سات اور یہ نانی اسی تمی سات يم سات انسان قران مجید تفسیر زانا اس پر غور فکر سمجھا اخر مقام شو قران مجید اس یعنی اللہ تعالی اہل ایمان نے تذکرہ اس کرا تهندي عجرق تذكر آسكرا تمسا تسا آسي لفظ غمان يكين اسمان ابياق علامة تسا جي يمسات الله تعالى لفظ ظن کر استعمال تم بد اگر ان آسي ان اگر اتمن جزم آسي ان تم اقبانه گو ياشتل غمان اسمان اسمان اگر نون اس تجدید اس امیق معنی کو یاشتے لی یقین کس معنی اس پس اللہ تعالیٰ فرماوانا در سورہ بقرہ وستعینو بالصبر والصلاة یا رسول اللہ یہ تے مشکلات آسنا یوان اور تے آسیا رب سنجی نصرت تیج مدتی ضرور ہے رب سجو معاونت مانگان اخج مانگان صبر سوت بیج مانگان نماز یا سبحان اللہ اسے زندگی دین مراحلن اندر چ مشکلاتن سامنے پیوان کر انسان ہے کہ کاس پلان دنیا س اندر بنت کی بنایت کی باسا بنا پنی زندگی کت پٹ نقش مے گس مشکلاتن سامنے ایش ناممکن گس انسان نوجوان چ اہم درس بنیار رزق کی تلاش اس اندر جس بو کار کر سٹا سو گس کامیاب ضروری چھ نہ تعلیم اند مدان اس اندر یا کتی چیز تلاش کرنے کی ملازمت بو یم سات نیر بو گس کامیاب ضروری چھ نہ اسے نوجوان گس درس نیون کی مومن سن نشانی چ ایمان اس امی چھ آزمائش اویج بیان کران محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما کہ یومن یوت ایمان مضبوط چھوٹی من چھوٹی اس آزمائش آسان اویج زیاد امتحان زیاد آزمائش پیغمبرن علیہ السلام تکیاج اتماس ایمان اس اندر مکمل اللہ تعالیٰ فرماوان وستعینو بالصبر والصلاة وإنها لکبیرة إلا على الخاشعين مگر یہ نماز سچا بار یہ سچ مشکل کمن ہندن دلان پیدا نا اخ طبق چو یمن رب سود محبت اگو نا خوف نا اجن چو خاشعين خاشین است خوف است فرق امس مومن است شو آسان اللہ تعالی سود خوف مگر خوف است جز آسان رب سود محبت یہ تے سمجھ لے قران مجید خوف چ بنا دیا خاشین او خوف چ عام اک چیز ہے لیکن خشوع شنا یہ چ خوف تے رب سود مگر مثال کے طور اگر کان نبر کان تو دشمن قسم تکلیف ایک وعد نہیں تو کیا کہتے دلس خوف مگر یوسی تو نقصان چھو وعد ناوان یا آرڈر چھو کران زائد ظلم چھو کران تو چھو ہم اس خوزان تو چھو ہم اس محبت آسان نا بلکہ دلس میں نفرت مگر یوس مومن رب اس خوزان چھو ہم اس کیا چھو رب سن محبت گو یوسی ہم ساتھ رب سن خوف اتمنز کیا چھو آسان انسان اس محبت اکمنا کشیم یا رسول اللہ یہ نماز چھے تیمن دلن پر مشکل حالانکہ یہ منوز پانن پوئید یہ منوز رب سز اعانت مدد ضرورت ربان منوز صبرہ کریم نماز پریم یہ
چونس ایمان سے تعلق تھوان چھ ظاہری کی مادی مثلا مادی تو پرستار بن انسان نماز اندر رب اس مدد منگول یہ اہل ایمان الا تیمے نچ بار نماز نوذ باللہ مگر اللہ تعالی فرمان یم رب اس کوس بن آسن قد بن عادت رب سج محبت کی بن عادت پر تیمے چھ اصلی چیز حاصل کر تمن اگر کن تہ سات مشکل گژھہ وقتس پہ ہچک نماز پڑھ تم بے قرار آس یہ اللہ تعالی سن فریض کر گا ادا ادن اللہ تعالی فرمان الذين يظنون انهم ملاقو ربهم وانهم اليه راجعون الذين يظنون اهل ایمان متلی یمن اللہ تعالی سے محبت چھ اور خوف کی دلن اندر تیما سا چھ تیم لوک الذین یظنون اتن چھ نا ممکن ہے سمانو کہ تیمن چھ گمان اگر اس عام ترجم کرو یظنون انہم ملاقو ربہم تیمن چھ دلن اندر گمان کہ اچھ اللہ تعالی سے ملاقات مگر یہ چھ مشکل سچا مسلمان امس گمان آس مش ملاقات کرن بلکہ تنس گھ آسن تمس گھ آسن یقین اتن آمد یظنون انہم نونس کیا نونس تجدید امیک معنی گو یہ ظن کت معنیس مز آس یا یقین کس معنیس مز اتھے پہ اللہ تعالیٰ فرمان فاما من اوتی کتابہ بیمینی یا رسول اللہ امس قیامت کے یوم الجزا دو نام اعمال دشنس اتس پر یہ حوال کر فیقول ہا مقرؤ کتابی امس کر اللہ تعالی سو فرحت سو خوشی عطا تگاج امس کت اتس من ملو نام اعمال یہ چھ نشانی کو کامیاب ساسر یوت کو ساس سادی من میون نام اعمال پڑھو انی ظننت انی ملاقن تکیاز میں اگر بہ اختر جم کر میں ہسا اس گمان میں چھ اللہ تعالی سے ملاقات چھ ناممکن گمان گمان کیا چھ شک گمان چھ یہ چھ شک یہ ہیکن مومن اس کیا ایسی مومن اس آس یقین گو اتن قرآن مجیدن لفظ گمان کت معنی اس مز استعمال کرمت ابو چھ اللہ تعالی برمان انی ظننت انی لفظ تجدید اتن انی ملاق حسابیہ فہو فی عیشت راضیہ مگر یم سات یہ اس پران چھ اللہ تعالی فرماوان وتظنون باللہ ظنونا یا رسول اللہ صلی اللہ یلی تہی دشمن پیٹ کن تی آو بن کن تی آو تمام اطراف و گیراو کر دشمنو وتظنون بالله ظنونا تهلج وار يا غمان رب اس متعلق کر یتن جو مشکل کی پر سار وش کے تگا اچھن ان بت لوگ مت کو جائے سو جملہ ات قدم لسا یمن آیات اندر پر اس کے یلی مسلمان یلی من گیراو گو تمن تو دشمن گیراو سندر مدینہ کی منافق دائی قسم کیا دشمن اس تمن تیو ہے کون فرق ہے مگر مسلمان اس یہ سمجھان کہ اشو محمد رسول اللہ یہ چھو رب سن پیغمبر ایمی چھو ربن فتح نصرت وعد یہ ملو سیتی یقین کیا ہو سر یہ پیغمبر ونان چھو دیگا یا سبحان اللہ وہ موقع مومنن ہوتا ہے گمان اسے کی وہ یہ سے ظنون آشی چھ قصد ظنون یہ چھ بعض یقین کس معنی اس اندر اور بعض چھ گمان کس معنی اس اہل ایمان کیا وہ یقین یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ من اصل یم اہل ایمان چھ کلمہ پرن وار چھ یہ من چھ پور یقین یہ پیغمبر ونی تیگر تکاز اللہ تعالیٰ ترائن پیغمبر سکنی زن یہ من چھو پیغمبر ونان کی فتح آسی سانی برابر گشتی
يمن چھو پیغمبر وعد دیوان فیوچر آس مسلمانن برابر گچھ نصرت مستقبل آس مسلمانس دیگچ برابر اسے اہل ایمان ہن زون کت من چھ مانس اندر یمن چھ یقین یا رسول اللہ منے منافق منافقن چھ اخ جماعت تمن چھ گمان اخ چھ یم ایکٹیو منافق تمن چھ چونکہ سوری پلاننگ بنیمس اور تمن تہ چھ یقین تمن چھ یقین اوت تان اس قریش یوان جنگ کر بدرس اندر احدس اندر آج چھ سوری عرب گم جماعت آج مشرکین دی جمع اہل کتاب دی جمع قریش دی غطفان دی اچھ تمام قبائل جمع قریب اچھ یقین آزروج اسلام کو نہیں وَتَظُنُّونَ بِاللَّهِ ظُنُونَ الف بیاخ جماعت اس یم منافق تیم اس بزدل منافق تیم اس دبان نشه اس خور نشه یور مگر اس ہمان سجد یمان سجد اس وچا فیوچر کوند آس اچن اکتو روکا تیم نسید تیم اس بانن تجربات منان کی حتا یت پیٹنا چن وسا خبر یم احزاب روزنا پاگا کنن بدر سندر تیم اچ مسلمانی بروٹ پکان اوہد سندر تیم اچ مسلمان تیم اس گمان ممکن اسلام روزی ممکن روزی وَتَظُنُّونَ بِاللَّهِ ظَنُونَ یہ گمان یہ مومنن کیا اس مومنن اس یقین یہ یقین پید کرنے چھے بنیادی مسلمان ضرورت یہ مس مسلمان اس اگر تم اس گریلو معاملہ چاہیے بڑی معاملہ امت کی معاملہ میں اس خلی اگر تم ذات کا معاملہ آس اہل عیال گھر کا معاملہ آس اور آس یقین کمس پیٹن اللہ دنیا کن چیزن پر تھزن یقین دنیا کی چیز چھ روزن وال یہ روز نہ کی انسان چھ دبا صحت نہ کیا پروا سس پوچ یہ چھ گمان یہ کی غلط سمجھ گس تکیاز اصیحت پر چھنے بسا آز چھو پکا آز یہ چھے اس گھر گھر یہ کہانی آج بچھان چھے نا ہٹا کٹا انسان چھو ایم چھے عمر ہنس کام آئی ایم اس رب اس پانچ سال آج تھی بیمار سے جائیں گے سا اور ایم پتہ ٹھیک تھی گا سانی اللہ تعالیٰ تھا ان محفوظ تمہا بیماری بس گھر گھر تھا ان محفوظ مگر گھر ہن گھر گئی برباد کہاں سے آئے سے میں چھو اللہ تعالیٰ سوز مت تیس مجھے وہ چھو میں پروائی کیا بینک اس اندر پراپٹی چھے یہ چھو گمان غلط یہ چھو گمان غلط یہ تیزن دنیا سے اندر اگر ربن برکت چاہیے کرمس شکر اپ کرس شکر کرس شکر گزار بن جی یہ تکبر بات تکبر اس بات نہیں تے کیا یہ ممکن ہے دولت بکار لگا پگا نہ لگا یہ دولت روز ہے کہ نہ روز اس سے یہ ساری دنیا چیز ہے جو گمان ہی سمجھا بس رب سن وعد ہے جو گمان یہ کیا کہا سن یہ کہا شکی ناس اللہ تعالیٰ فرما من کہ وَتَظُنُّونَ بِاللَّهِ ظُنُونَ بعض روایات اندر چھو آمد جن سات امی احزاب جنگ کھندک تی چھت بنان ام سات صحابت الکرام کھندک اس کھنا ام منافقن ہم گمان کیا ضرورت گمان ہے تکاج تمن از باسان کی اکیس لکتی جماعت اچھو اندین دہ ساس پھول گیرا کرت بیئیس یہ اندر کانی اگریمنٹ باز قبائلن یہودن تیم تی گئی با مسلمان پیرت تیم پٹرو مات ایمی چیزن بنے جریح یہ منافقین نا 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 آج گیم ختم صحابہ نے اس یقین کی پیغمبر بنا چھو تی بھائی صلی اللہ علیہ وسلم جو ان میں کیا مسلمان ہے پر کن مرحلہ سے انسان ایمان کا سے پہاڑ ایک پر ٹھوس مضبوط دنیا اس میں جرمی ہوں کہ مال دولت اس پر یقین تھا وہاں اس سے ایک غربت اس سے جائے جن مایوس گا سر معاملات آسنے ایک بسا اوقات تنگ کران مگر رب سنجھے رحمتی شہ جن مایوس گا سر حالت ہے کہ بدلت یہ مسات تو اوچھو مسلمان کیا ایسا قرآن کیا چوانان وستعینو بالصبر اوچھ ایمان اس تعلق تھا حالات ایسا بدلن یمنا سا روزہ نہیں تھے پیٹن بس صبر کر صبر کیا چوانان صبر شو اللہ تعالیٰ سن شکر حسنا وانت
صبر شو تقدير اسمان انساس ايمان مضبوط بناوا بالنسبة الصلاة بيمسات دلوك يكين آسي بود كبير كذي كم سيدان نماز سيد نماز سيد يا نماز غس اسي غر غر غس بود غس نماز مز حلاوة مٹھاس آسي غس اسي پریشنی نماز آسي مسلمان غس يكين آسن ساري پریشنی يلمي قاسي سبب آسن نماز انشاءاللہ غر غر کرو شرن اندر ترائیو نماز محمد رسول الله صلى الله عليه وسلم يمسات فرما منس وجعلت قرة عيني في الصلاة صحابة مانن چشمني تندك چامز نماز مستاو يا سبحان الله اللي پیغمبرس چشمني تندك آسي نماز استغسنا آسي غربت غرب يمسات پریشان اس کو سات آسان ام پتا سنا حضرت بلال حبشی رضی اللہ تعالی ارحنا بها يا بلال اے بلال بانگ پرسا نماز ہند وقت ووت اور دل مبارک اس واتنا تسکین محمد رسول اللہ کمی سجن نماز قرآن مجید اک اک وقف پریو اک اک آیت اک اک لفظ پریو ان شاء الله اگر انسان حالات و نشان مشکلات اندر تے اگر آسنا یہ صبر تے نماز حسنے میں واریہ کی زندگی بس مگر یہ ساتھ یہ صبر یا نماز انسان اس ختم گسان چا یہ سی قرار چا اتمزو سی پیغم مسید دل اس چا اتمز قرار ہو صلی اللہ علیہ وسلم یہ قرار سن جن دولت اسمز کی یہ دلو کی اطمینان سن جن احلا یال اسمز کی دنیا سندر میں چھے بینک میں چھے پراپرٹی یہ سرڈ جنہ یا اتوچن واسعی کیا شکر پر زی اللہ تعالیٰ نے چھے عطا کر بھی گو اصل چیز محتاج گیسے مسلمان آسن مسلمان گیسے آسن دن وہ رٹن وہ لگسن آسن یہ چھے روت مگر یہ نہ آت پر تکی کرک یہ چھے روزن وہ چیز روایات اندر آمد کے ات کھند کس کھنان کھنان آئے اک زبردست سخت چٹان اگرو صحاب سب لگ فٹراو نے مری چھن فٹان محمد رسول اللہ فرما صحابو تسائی گین دیجی میں بوس پانے اتخاند قسم یا سبحان اللہ ایم پت تجھے گین ایم پت کرو بسم اللہ کیا کرو بسم اللہ یہ چھو آخ اگر نکتا تھی دیس مزاں یلی شروع آسا کران کیا آسا کبنان بسم اللہ یا سا جی چٹان یا سا صحابہ ویچ پر رہیت مر پر رابن چیئے مگر شروع کج پر کران اللہ بسم اللہ فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پر فثم ضرب ضربتا وقال اللہ اکبر گوڑ کیا پرک بسم اللہ ام پتو وشتاس ام کیا پرک اللہ اکبر یا اللہ تعالیٰ سے کبری گئی گئی دل اندر بساوی اچھو لذت مسلمان سے اس لکھا یہ کبری گئی اللہ پتہ چھونا اکبر نماز مزید شروع کرو کج بیٹھن اللہ اکبر بون بساو اللہ اکبر واپس کساو اللہ اکبر بانگ پرو اللہ اکبر یا اللہ اکبر گئی ہشناون کی قائنات اندر چھ کبری گئی کئی مسلس بس اللہ ایمان چھو مسلمان بنیے دی مضبوط کر یہ چھے یہ اللہ اکبر دل اس اندر پنج پیٹ گسی نا اسا مضبوط امید مانے گو کہ یہ باقی کائنات اسا لکھت یعنی کائنات لکھت چھے امید مشکلات اصلا امید خود لکھت امتحان اصلا امید خود لکھت تکہ آج نکم اس پر چھو یقین اللہ اکبر اکبر فرما خوتی تو مفاتی حشام صحابو یہ سی گوڑ نکتا آستا بعض روایت اندر آئی احمد رائی چمک حق صحابو کو سو یا رسول اللہ صلی اللہ فرما صحابو میہا آئی شہر شام چو کنز عطا کرنی یا سبحان اللہ وَتَظُنُّونَ بِاللَّهِ ظُنُّونَ اچھو سو منافق تی بوزار یہ زمان ہے وہ چھو پیغمبر کس پوچھو نوز بلائی سو دوخ جوانی مشکلات سے صاحبی یو اتن چھو منافق تی تھے پڑھے ہیں اتن چھو مومن تی تھے پڑھے ہیں مگر مومن کیا چھو بنان یہ پیغمبر بنان تی گئی منافق چھو بنان یہ چھو پیغمبر سن دوک نوزو بللہ
فرما والله لأندر قصور حلهم صحابة بحجس شهري شامك تم سرق محل پنیو چشم ونکر بچن ثم ضربة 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 الثانية گوڑنک تاس پھوٹی کن تھوڑا اور ام پتروز بیاکتاز بیہن پھوٹ فقال الله اكبر اوتيت فارس والله اني لابصر قصر المدائن ابيض صحابه يسنگن بڑ بار فارس سلطنت چھ یہ ائی می از عطا کر تیہ منے گو وقت چھ ین وال از نہ آج چھ منگن 10,000 اندن اور یمن منافق چھ باسا وجود مکلیو مسلمان مگر مسلمان از گس ایمان آسن مدائن تہ کرون اسس يشم منافق وسوسنا پیغمبر چھ دوخ دیوان حالت چھ سایدی چھ دشمن چھ سایدی کنی مومن کیا چھ منا نہ یہ پیغمبر منا تی بڑی پگا صلی اللہ علیہ فرما کہ ثم ضرب ضربۃ الثالثۃ تریم تا فرما بسم اللہ فقوت یا بقی عبد الحجر ام پتہ یس چٹان اس پھٹ باقی تے فرموک اللہ اکبر او جی تو مفاتیح الیمن یمن اس پن تاریخ کر پر فارس پن ہسٹری روز مچ ترکی پن ہسٹری روز مچ روم اس پن ہسٹری چ ان بڑ بڑ طاقت من پیغمبر ذکر کر صلی اللہ علیہ وسلم فرموک صحابہ میا آئے یمن چ کوز تے حوال کر والله اني لابصر ابواب صنعاء صنعاء دار الخلافه في يمنس نك بوشس تمك درواز من پنيو چشمه بوچا علي ایمان ون برابر اشبط مستقبل يمن واتو منات کو ون پیغمبر نوز بالله دوک دیوان صلى الله وتظنون بالله ظنونا يا رسول الله صلى الله عليه وسلم توشو كلمه پرن وال مگر يم چھ زتر يم چھ كلمه پرن وال اصل اخ كلمه پرن وال چھ تمی چھ یقین یی گس ی الف اوت سمجھ کی چھ مے گمان چھ نہ وال بیا چھ دبان اپ چھ چھ واسے ممکن یی گس مگر بیا دبان نکی ہن ائی تے آج سے سری جمع دسا فوج آج تھون اس مسلمان وجود کرو کر اللہ تعالیٰ فرمان وَتَظُنُّونَ بِاللَّهِ الظَّنُونَ فرمان هُنَالِكَ ابْتُلِيَ الْمُؤْمِنُونَ وَزُلْزِلُوا زِلْزَالًا شَدِيدًا اکثر پر جو پیغمبر بنا شام کی کرون پتا سنا جی گز پتا مجھستم ابواب سنحک بچان پیلس بچان بیتر پوچھو اصل پوچھو ظاہر کیے کہ مسلمان چھن پن بکو گے کی نا ظاہر علم نمیس اگر سو کمی شویش منافق یہ کلمہ پرن بول بلو ہم شی ایمان اللہ تعالیٰ فرما من یو اسموک ہنالک ابتلی المومنون ایسا سترہ ابتلا اسمان علی ایمان و امتحان کمی شاہ سن مومن اس وما شاء يا رسول الله کھڑا کو سوچ مے اسے بسا اوقات ہے کہ ایمانک دعوی اس دعوی پریکٹیکل مومن اسن یہ کدی چھ لگن خوشی بھی چھ اساں سری پانس سیت چھ گھرن اندر تہ وچھمت خاندانن اندر وچھمت یم سات آسن چھ اساں سری چھ ہتس گرت کات کر مگر یم سات زندگی اندر کا مشکل یوان چھ اتی چھنن اصل دوست فرح برابر یہ حقیقت ہنالک ابتلی المؤمنون یہ کلمہ پڑھن والے نسا یہ منا سا کر اچھی اس ازمائش تو کو خود ہو و زلزلو زلزال شدید اس کو بن لگ ماس زلزلو نس ما چھو وچھن اسی ات گریمز کس کتن روز کھڑا پیغمبر سنس کلامس پر کس این ایمان اور پیغمبر اس مخالف کو اس کس کھڑا صلی اللہ علیہ وسلم موشو اللہ تعالیٰ فرما من وَإِذْ يَقُولُ الْمُنَافِقُونَ وَالَّذِينَ فِي قُلُوبِهِمْ مَرَضٌ کدی میں اتتا ذکر اللہ تعالیٰ فرما من یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم من پیتا یاد
پتہ جنگ پتہ آئی کر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو پایو یاد یعنی ونن لگ منافق یعنی ونن لگ و اذ یقول المنافقون والذین فی قلوبهم مرض بے لگ تم من ہند دلن اندر مرض اس سمجھا جائے عموما القران مجید پران چھ تجل اس پران چھ تجبر فی قلوبهم مرض فزادهم الله پتہ تفاسیر پران چھ یم چھ تیم مفسر لکھن دپان یم چھ منافق ہین دلن مز کیا چھ مرض ان چھ صحیح کات یعنی قران مجید من کیا فی قلوبهم مرض یا رسول اللہ صم ہین دلن اندر چھ بیماری چھ بیماری من دلن اندر گو دلس بیماری چھ یہ نفاق سری مفسر جی لکھن بل يدين شو مشكل مصر يدين شو الله تعالى ونان يدين قوم لك واني منافق بي يمن من دين دلان مز بارور اي مقمان يقول تلك يدين مز يو نقطة بس همش يعني الله تعالى كاش منان وإذ يقول المنافقون يا رسول الله سن بي يدين لك واني قوم منافق قوم منافق شو علاك والذين في قلوبهم مرض بينك دين واني يدين دلان اندر كاش دمور یہ تقرار چھ مشکل ییلہ ونو کہ یم ہسا چھ دونوے کنے کہ اگر اس ونو کہ منافق دی گو سوئی یتن یم سے جس دلاس اندر مارو چھ سچ چھ سوئی تیل چھ تقرار قران مجید بے معنی نوز باللہ یہ چھ ناممکن کہ قران مجید کاری وڑی مختلف استعمال اور معنی اس کنے یہ چھ بار بار کرا اشارہ کن قران مجید یم سات اکوئی لفظ دی دوئی لٹی ریپیٹ کرے آیہ کریمہ سے پات برو اتھ اس پنن معنی یا اس ایکس معنی اس مسکی یتن چھ الفاظ تہ الگ مگر قرآن مجید چھ گواہی دیوان تہ ہیندین دلن اندر بیمار چھ تم کم چھ بنیادی منافق مگر یتن چھ ضلف جمع یتن چھ منافق تہ فی قلوب مرض اسے امیک معنی گو اس چھ ات زمانے وکر اسے تت نقطس پیٹھ وجہ اس میں ابتدائی درسس اندر ون یا وسط درسس اندر کہ منافق تہ اس دائی قسم منافق اس دائی قسم آگو اس نارمل منافق اس سو چھو یتن مراد والله اذ یقول المنافقون کیا تم کیا ون منافق لگ وتی ون تم کیا ون مگر یہ چھ سو منافق یمس اللہ تعالی اجن منافق ون یہ چھ سو منافق زبان ہے پکو دن منی طرف پتہ ہم چھ پگا کیا بن اگر مسلمان بروٹ پک ای زبق چھ تہی سید اگر غیر مسلمان بروٹ پک ای زبق چھ تہی سید باقی لڑے نہ شان ہنے زور مڈ ہن مگر والذین فی قلوبہم مرض داک منافق اس تم اس تم نارمل منافق تینن دلن اندر اس بڑی تو دمے تم دب نہ فیوچر کو ہند اس کیا نہ اس کو پت مگر ون کے پاس اس مسلمان خلاف کھڑا گس ایم کو نے ایکٹو بنی تم الله تعالى فرمان وإذ يقول المنافقون والذين في قلوبهم مرض يا رسول الله صلى الله عليه وسلم يلي لك واني منافقين ديكم يندن دلن اندر مرض الله تعالى غسي دل چو بماري نش نجات مكن پرت وقت پروردگار ظاهري بماري چنا انسان رب من امنيست نجات مگر یہ چھ انسانس ایمان تہ کردار ہکان خراب کرت ممکن یہ سو بیمار ڈاکٹرس گسا علاج تہ کر ممکن چھ انسان آس مرن ڈاکٹر تہ کرنس نا مگر مرن چھ تو مرن انسان بیمار سج مرے یا اچانک تہ مرے یا ایکسیڈنٹ سج مرے آخر چھ نا مرن مگر اس دلچ بیمار چھ یہ انسان سج ایمانس تھا برباد کردار برباد اور اگر اللہ تعالیٰ اس مانگون نجات دل چھو بیماری ہوش پنی خطر پنی اہل عیال خطر اولادن ات خطر پروردگار سون اہل عیال بچاون دل چھو بیماری ہوش دل چھو بیماری خطرناک یلی دل چھو بیمار انسان اس پیدا گسا امی چھو حیات پت روزان امی چھو کردار پت روزان یہ چھو گھرک عزت وقار تی وچھان پت امی چھو دل بنیادی ملوث گو اویس صحابت الکرام محمد رسول اللہ اچھنا وان رب اس منگیو دل چا بیماری نشتا چاہت نفاق نشتا چاہت یہ بغض کا جن چھا سان چھا دل چا بیماری
یہ نہ کانسن بغض آ سکتا ہوا اگر چہ نفاق کے دارس وات نہ مگر یہ کانس حسد کرن کانس بغض کرن یا چہ بنیادی طور بعض علماء لکھن یہ کو رب سن تقدیر اس اعتراض کر تا چہ سمجھوان نہ اللہ تعالی چہ کانس عطا کر مت بچاز کر حسد اگر بہ حسد امس کران چہ امس اللہ تعالی عطا کر مت چہ مچو گویا کہ رب سن تقدیر اس پتل اعتراض تقدیر لکھن وول کوس چھ کرن وول کوس چھ مے کیا جس اعتراض یہ انسان اس کوت بات نہ مانی حسد تقدیر کس اعتراض اس پر نوز بالله سے ریاح کری کدن دل بغض کدن دل سے دل چ بیمار چھ واریہ خطرناک اور امام ساری کوت دل چ خطرناک بیمار سگ نفاق چھ بیمار اللہ تعالیٰ گسم گن پروردگار سون وجود تھا پاک ریح کری نش نفاق نش دل چا بیماریو نش سون اہل و عیال تھا دل چا بیماریو نش پاک پتہ تیل دلس اندر گرس اندر احترام روزا اکھ اکس حیا روزان گرک وقار نظر تر روزان یلی دل چا بیماریو مز ملوث آس امس آخری پکچر نفاق اب ایس صحابۃ الکرام یہ سر ریاح کری کس ہاؤن خطر ات زبردست کھوچان فرمان اصا چھ پیغمبر شرک اصغر ون مت کت دکھاوا یہ دکھاوا کتن چھ گھا پت دلاس دلاس پیغمبر نہ چھ شرک اصغر ون مت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ سیم سات کوفاس اندر حضرت عمر بن الخطاب مسعود رضی اللہ تعالی عنہ نے سیسہ دعوت تبلیغ قران استانی فلاوت پتس تتی مسلمان صحاب غیر صحاب تم اکثر آسان عبداللہ بن مسعود علم حاصل کر پتہ صبح سید فجر پرنی عبداللہ بن مسعود مسجد شریف اس کو نیرا لوک دپان دپان اگر یہ مسجد گری پہ مسجد دراو یہ منت تھی یہ تلا فائدہ تم بہوان کت دروازس تل عبداللہ بن مسعود نیر نماز سوال یم دہ منٹ گھن ضائع گھن علم کرو حاصل یہ سا صحابی رسول کوفہ آمد صلی اللہ علیہ وسلم دپان یم سات عبداللہ بن مسعود وچ آز کتا خوش گا مولوی صاحب واو مال اگر ترائیس اگر نبر تا ست نیر ہا یم حض یمن احترام مولوی صاحب امس بن کر لک داند بس اوقات انسان دلچ بیمار ات پہ پید گا سمجھو تھی طلبی سے ابلیس ہے اتنے پیٹے سے لکڑ کا میں کیا زی امی شن باسا نہیں احترام کا احترام چاہیے بدل چیز سمجھو مت لوگ اسا نار دین امی کمانے کا مولی سبز کو احترام اگر نار دین تیل چنیم احترام امیس کرن ساو امیس آکھ بیماری ہوں اکھ انسو دل اس پر اللہ تعالیٰ کہتے ہیں نجات ہوں دل چاہ بیماری شن انسان اس خبری لگائی کبھو چاہتا فرموخ مسلمانو عبداللہ بن مسعود اسما پہ کیوں بات بات یا سبحان اللہ علم مجلس تتن اس پکا مگر مے ماں پکی پات پات تکیاز ایم سی تکری پنن پن بی عزت مگر یمس تے پات پات پکا چ تمی سان چ خطر تمی کو ریا دس کمس عبداللہ بن رضی اللہ تعالی عنہ دلج لما چ بالا خطر نہ اسن بے خبر لگائی کبو چا سان اللہ تعالی فرما من وتظنون بالله ظنون خلا واذ يقول المنافقون والذين في قلوبهم مرض يا رسول الله صلى الله عليه وسلم صحابہ وشنا کن فٹان فرموک یمن آوش حوال کرنے شہر شام چھ کنز آیا حوال کرنے دمامون یہ پیغمبر بنا چھتی ہیں مستقبل چھ سمون مگر یہ منافق بے ہندن دلن اندر مرض چھو تم کیا اس بنا ما وعدن اللہ و رسولہ الا غرورا یہ چھو رب تو رب سے پیغمبر اس دوخ دیوان نوز تظنون باللہ سنون یہ سو اگ جماعت موس موکر کلیا یا سو نوز باللہ اللہ تعالیٰ سے ناو اس پیغمبر دوخ دیوان یہ چھ پیغمبر اللہ تعالیٰ سے ناو یوان چھ یہ چھ رب جا اس دوخ دیوان اور پیغمبر تو نوز باللہ یلی دلس اندر قصاوت نہ پیدا گسان یلی دل چی بیماری حمل انسان چھ کرا پچن الفاظ انسان اتی یوان می کیا پز بانن زبر جو سرکش پد بنا ام سو وقتن تی آسی سرکشی ام سو بیہن تی آسی سرکشی ام سو کلام تی آسی سرکشی پد
نحن نفاق كات نفاق جن شاسان يوز دل اسندر اجي روجا دل سيمز منافقا زندگي مگر دبان نا يا اندر اوسا يمن يدرال نبر حالات انسات وشمو دبق آز شمو مستقبل مسلمان انت كي پاتواني ما قل يار كي ما وعدن الله ورسول الله غرورا لوكو يا چو پایغمبر تو رب زندہ پایغمبر دوك دبان روز بل وَتَظُنُّونَ بِاللَّهِ ظَنُونَ وَإِذْ قَالَ طَائِفَةٌ مِّنْهُمْ يَا أَهْلَ يَسْرِبَ يَا رَسُولَ اللَّهِ يقول أَلْ جَمَاتِ مَا كَبُرْ بَاغَمَرْ دُوَخِ جِمَانَ أَوْزُ بِاللَّهِ لَمَنَا يَتَظُنُّونَ بِاللَّهِ ظَنُونَ يمشو مختلف قول وشو بياغو ما آي بياغ جماتا تيم الله يقول وَإِذْ قَالَ الطَّائِفَةُ يمو منافقا واندراسي آق جماتا منهم يا أهل يثرب جاني خندق شنا چلا اك منافقني جماعت اور يسي عاد تھا وني مسلمان سن همت امس قام اس نہ کرن يش کران کم ش ا وسوس فلا ما لو کمس ما يش فلا ما تجا سمجھ ما ما يش خطرناک ما يش کفر سن زال بات ما يش ما کس پٹ کر بسی جی يما بنا پلاننگ ہتا بھی مسلمانن مس يعني آج مسلمان آقواني دب خطا نا يا رقاتي اسنا سيئ نبر باتروم نحقان گشت اسنا كين ميلان اس فاقو سيد مران پاغمبر چو بنان مدائن قصر قصر مدائن کريو تو حسر يمن کريو حسر يا چو رب سنتو رب سنتو رب سنتو سنتو صلاة صلاة ايو كليا داخ جماعت آئي تمن يا الله يسرب تجا سمجھوان يسرب کیا گو اصل کیا پاجئ من منون يا أهل المدينة وشو يم سات من باشو يش إنسان بيكتر هذا إذا إسمنا جا بس أوقات كان خيس وغير جان بيتن باتي إنسا بانون مقصد دراونا باتي فرين كاتبنا يا سبوكلس بالين جت سمجمان أتا تاني إسمن باسا يش يي بياق جماعة تظنون بالله يما كور بياق عمان يما ده بيه مسلمان هني سهمت كري باستاس ما شروع كيت بدر كور يا أهل يسر يسرب كيو روزن هو كمان چوانا صحابة وچه يمن يس دلس اندر بڑاس اسنا بنية دي بو يهن جا دلو اسنا مدينة قرب تسليم يمن اسي مجبوري ناتشو رسول الله صلى الله عليه وسلم يسرب سومت پان كيا نام مدينة يسرب مدينة فرموك ميها آو اف شهر عطا کرن يت غلب آس ينا ات يسرب آس ونان عطا عزب كيا ونان مدينة گو أهل إيمان أسمني أتكلم دلك محبة من أنا يجاش أشي يجاش مدينة شو بايعك مرسوس شهر يه محبة أوسي من من نامان مدينة يجاش منافقنا تولا شيم جاش مدينة من أنا وان باشا يمن فيوتشر ناتشن ما مسلمانا نوكي يمن ما بنوينا يا أهل يسوع كو يجرات كم سيدا يمن يمن دب نانا وان يا مكلي كيلي سري ما جاش أهل مدينة أسمنا إذا ما يسوع بنوينا أبوني ما کو یوه نفاق دراون لفظن اندر تی واضح کو فرماو یا اهل یثرب لا مقام لکم گوڑنی نفاق کتن دراو یلی مو کیا بدینس کیا ونی مو یثرب پیغمبر شو نام تبدیل کرم چنا اتے یثرب اس چ بعد معنی مختلف اق معنی چ فساد جات انشاءاللہ اتکل کر درس اندر تو مدینہ چھ فضائل تو تھوڑا بہت لیکن پیغمبر چھ کیا تھو منا مگر یہ مو کر پرین کا تھی مو دبنا مو نہ چھن مسلمان ہے یا یثرب لا مقام لکم تو تو کو مو پیغمبر سے کتھ چھ بوزان تو اینا چھن جا یہ ٹھرنچ کیا یا کو ختم چھ لا مقام لکم تو مستقبل چھو تاریخ زو ختم کھیل گمس آف کا یہاں ٹھہرا مدینے میں نہیں ہے نہ چھ تو نہ چھ اسلام ٹھہرا يا آي كريم كرام نيز درس سندر إن شاء الله مكمل كي يسي قرآن مجيز ظنون اس كيف لگا وان لاس اسمال ألف يم كتا غمان شو اسم بلو تنزي شرع إن شاء الله الله ترسي مانگا پردگار اسكر فهم قرآن اتا
پدگار اس کر فهم سنت عطا رب سانن حالن پٹ کر رحم پدگار سانی پریشانی کر دور مطرب علی محمد بار صاحب بشیر احمد بار صاحب غلام احمد بار صاحب عبد القیوم دار صاحب دعا شفا خط دعا اللہ تش منگا پدگار شفا کامل کرو کھتا رب شفا اجل کرو کھتا سانن بیمارن بخش شفا دركن بیمارن بخش شفا ہسپتال کن بیمارن بخش شفا پردگارا یت جماعت اندر ہری بن کا کنت پریشانی اندر ہن آمد پردگارا آز کرن ستم پریشانی تل آزاد پریشانی تل کرن آزاد پردگارا سانن کورن کر پن یری سانن گبرن کر پن یری پردگارا سانن کورن نندس عزت اس تھا حفاظت سانن ایمان سانس ایمان اس کر حفاظت محمد جان محمد خان صاحب محمد شفیع پیر صاحب غلام نبی پیر صاحب دعائے مغفرت اللہ تچ منگا پردگارا ولک پن رحمت سے پردگارا ولک پن رحمت سے سانن اموات انت کر مغفرت بوسرات جمعہ پر جمعہ نماز پتی اشوس پنس بابس بجا پفی صاحب سو گزرو دوران نماز پت اللہ تچ منگا پردگارا ولن پن رحمت سے پردگارا ولن پن رحمت سے سانن اموات انت کر مغفرت رب سانن حالن پر کر رحم رب سانن حالن پر کر رحم حدا وصل اللہ علی سیدنا محمد و علی وصحبہ اجمعین والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ